Parmi les méthodes d'une classe, عندنا الconstructeur. الconstructeur هذايا عبارة على méthode particulière. علاش؟ على خاطر elle sert à créer des objets. دونك إحنا لواء عاملين classe ونرسمو منها des objets. الparticularité نتاعها c'est que الconstructeur عنده le même nom que la classe. معناها إذا كان اسم الclasse majuscule minuscule كيف يتبع. الconstructeur عنده ما عندوش type de retour. و il permet الcode نتاعو عادةً d'initialiser les attributs نتاع un objet. دونك ينجم يكون عنده بارامتر كيما ينجم ميكونش عنده، في السنتكس نتاعنا باش نكتبو كالعادة visibilité اسم الconstructeur اللي هو نفسه اسم الclass ومن بعديكا entre parenthèses la liste des paramètres. الclass تنجم يكون عندها un seul constructeur ولا plusieurs. كيفاش باش نطلعهم؟ هاتو نشوفو بعديكا. كيف إذا كان ما حطيناش un constructeur en fait Java quand même définit un constructeur sans paramètres اللي هو يتسمى constructeur par défaut. Sinon à quoi ça sert la classe؟ يلزم تصنع منها des objets. في l'exemple نتاعنا on a défini 3 constructeurs. كيفاش نفرقوا بيناتهم؟ c'est simple باللي paramètres. دونك إذا كان هنا هذايا الأولاني ما عنده حتى paramètres automatiquement باش نعيطوا لهذا، شنو يعمل هذا؟ يصنع des voitures l'immatriculation نتاعهم 0 والcouleur نتاعهم noir. إذا كان حطيت 2 paramètres واحد entier واحد string c'est que نعيط للconstructeur هذايا اللي باش يinitialiser لي l'attribut دونك نكتب ديما l'attribut على اليسار égal البارامتر والcouleur دونك يinitialiزيها كيف. من بعد إذا كان حطيت 3 paramètres entier string automatiquement باش نعيط للconstructeur هذايا اللي هو باش يinitialiser كان l'immatriculation الcouleur marque. باهي توا باش نشوفو حاجة اسمها le mot conservé this. شنو هذايا؟ هذايا c'est pour dire l'objet هذايا l'objet courant. دونك باش نستعملوها في 2 cas possibles يا إما pour différencier اسم الvariable من اسم البارامتر. وقتاش؟ par exemple هنا وقت اللي يبدا عندي un constructeur دونك اللي البارامتر نتاعو كيما اسم l'attribut. دونك كي نقول أنا لهنايا attribut égal paramètre باش ترسيلي عندي couleur égal couleur. دونك لهنا ما يفهمش هو. دونك كيفاش باش أنهي couleur اللي تقصد بيها؟ باش نقولو راهي couleur هذيا نتاع l'objet courant. دونك automatiquement نكتب this point couleur يفهم اللي couleur هذيا راهي l'attribut نتاع l'objet هذا والcouleur هذيا راهي le paramètre. deuxième cas اللي نستعملو فيه هو وقت اللي نحبو نعيطو الconstructeur dans un autre constructeur. اش معناه هذا؟ معناه كيما لهنا عندي constructeur فيه 2 paramètres دونك نينيسياليزي بيه l'immatriculation والcouleur وهذايا نينيسياليزي بيه l'immatriculation والcouleur والmarque. باش ما نقعدش نعاود نكتب في هذايا نجم نكتب this ونعيط l'immatriculation والcouleur حسب les paramètres اللي حطيتهم لهنا. دونك الإي هذيا باش تعوض الإي والسي باش تعوض couleur ويخدم الكود هذايا باش ما نبقاوش نعاود نكتبو. لكن فما تقعد المارك يلزمني نعملها initialisation direct. وحاجة الأخرى يلزمها l'instruction هاذيك this تكون la première instruction. اش معناها؟ معناها ما يجيش نكتب mark égale m ومن بعديكا this i virgule c. داكور؟ قاعدة تويكا حاجة بركا في الكلاس اللي هي destructeur. هذيا c'est une méthode déjà prédéfinie par défaut اللي هي appelée automatiquement par le ramasse-miettes. ramasse-miettes اللي من الفتافت. شنو معناها؟ معناها il va chercher s'il y a des objets non utilisés et les détruire avec la méthode هذيا اللي اسمها finalize pour libérer l'espace mémoire réservé. ما نخليش espace عبي بالفارغ. نتعداو توا لي زوبجي. لوبجي هو عبارة على انستانس معناه اكزامبل من كلاس. عنده ان ايتا معناها لونسومبل دي فالور دي اتريبيو. احنا قلنا قبيلي فواتور عندها immatriculation couleur لكن نقول لا فواتور immatriculée 2584 وكولور بلو نحكي على واحدة بركة دونك ان سول اكزامبل. عنده كيف ان كومبورتمون اللي هما توت لي زوبيراسيون اللي نجم تاجيسي بيهم على لوبجي هذاك. وعنده اون ايدنتيتي هي لادريس نتاعو اون ميموار وعنده un nom اللي هو الاسم نتاعو في وسط الكود. l'instantiation نتاع l'objet كلمة فوكابولير جديد نقصدو بها la création نتاع objet. هذيا نعملوها وقت اللي نعيطو معناها نستعملو le mot clé new. elle se fait généralement في الكلاس هذيك dans la méthode main والا dans une autre classe. وباش نجمو نعملو la création نتاع l'objet يلزم قبل نكونو ديكلارينيه شنوا التيب نتاعو. دونك syntaxe هي اسم الكلاس اسم l'objet égal new اسم الconstructeur والvaleur des paramètres كيما في l'exemple نتاعنا هذا سمعنا V1 و V2. دونك لهنايا واحدة عيطنا للconstructeur اللي عنده 2 paramètres واحدة avec le constructeur 3 paramètres.